ئێوارێکی دەرەنگ لەبەر دەرگەهی شەوێکی ئەسکەتم. ئێوارێکی دەرەنگ لەبەر دەرگەهی شەوێکی ئەسکەتم. شەو بوو لە یەکی دگەریا گۆ بەلاخوا بفرۆشێ. گەری و نەگەری دداویدا ئەس دیتم. دیت گۆ ئەس تەنێمە بێکەسم بێ هاوالم بەلاخوەدا من. دیسەریدە چاو بەردا خەملا ئەڤینێ گۆش دل تازی بکە کابل. و ڕەنگی گۆملخوا کۆم کردبوون دکەفەنێکی ڕەشتەوەی گرێدە بکەش ڕەنگی خۆ گوەک وێ ببا وێ من بکرا کەرۆشکەک ددابانی چیروانادە منێ نەدیکاری بوو ببەزم و نەژی دیکارم بەرخوا بدم. دخواست دەرگوشا بێهێویادە لەبەر لۆریکێن عەزرائیلادە من بخەوە ببە ji bo kes nizane be carekî ku ez hebûm li bende bû ku ez bigirîm û ew bikene lê wê hezir nedikir gotina dawî ji devê min wê çi derkeve min gowa şevê tu gavê xwezê tilî xwe dabêjî ma te mil çola dîtiyê got min pepûk û reben dibînî ez ne parsekê li ber dergehê êvara te me şevê ez rasî gelek şevên wekî te hatime û bêbersiv nemame li bêdengbûna min ne nere got ez nikarim biqîrim qîrîna min ji temenê te mestir e tu çi qeysî xwe li min tarî bike şevê و تو هەمیش تێرکال بەرچاوێن بدە ئالێکی و تو هەیڤێ من بدە ژبیرکردن دگوهێ تاریاتە دە ئەزێ دیسا قیر بکەم ئاگرێ گۆشدەستی هەبارێ من بێ کەتیە ئەز لبەرم چاوا بە ئەز لبەرم ji ڕۆژا گۆ ئەز بوومە ئەز لبەرم ئەز نەژمنەتە ئاگرێت کەسیمە شەوێ تو وەکخوا بک وازێ وەکخوا بکەم هەلبەت وێ بەسبە ئەزێ هەبم و تێتن نەبە حسابê xwe bike goya roj derkeve û ez ê bînim bîrate ez ê bikenim û bînim bîrate ez ê bînim bîrate xincerê gol pişta min ketibûn ji destê kêbû û şevşevokê gote min pê ditirsandin ew ku de çûn yê got ama sibaha kirbe zehmete serê xweşdarîtiyê re deyne şevê perdê guhê goş qîrîna min qetiyane ji kerbûna xwe poşman bûne حتا گوتو هبه قیرینا من ناسکنه جنهاد حسابی خو بکه گوی دورا من شبه ازی حبم و تیتن نبه شبه